دوستو جڏهن اسان ننڍا هوندا آهيون ته تمام گهڻا سوال پڇندا آهيون ۽ انهن مان هڪ تمام مشهور سوال اسان جو اهو به هوندو آهي ته چنڊ چمڪي ڇو ٿو؟ ڪلهه چوڏهينء جي رات هئي ۽ توهان چنڊ کي ڏٺو هوندو ۽ اهو سوال پاڻ کان پڇيو هوندو ته چنڊ ايڏو چمڪي ڇو ٿو؟ ته اڄ انهيء سوال سان مان توهان سان گڏ آهيان ته چنڊ چمڪي ڇو ٿو؟ ته اچو ته ان تي ڳالهايون ٿا. چنڊ، Moon، خلا ۾ اسان جو ساٿي آهي. اهو ڌرتيء جي سائيز جي ٽئين حصي جي برابر آهي ۽ هڪ عجيب دنيا آهي. ويجهو پڻ آهي، اٽڪل 3,86,000 ڪلوميٽر پري آهي. ياد رکو، اسان هتي فلڪيات جي باري ۾ ڳالهايون ٿا. راڪيٽ جي مدد سان خلائي مشين جي ذريعي اتي پهچڻ ۾ صرف ٽي ڏينهن لڳن ٿا. چنڊ ان ڪري چمڪي ٿو، اهو اسان جي مقامي تاري سج جي روشنيء جو عڪس ڏيکاري ٿو. جيئن ته اهو ڌرتيء جي چوڌاري هڪ مهيني ۾ چوڌاري ڦيرو لڳائي ٿو. اسان ان جي چرپر سبب سندس دائري جا ٽڪرا ٽڪرا ڏسون ٿا. اصل ۾ انگريزي لفظ منٿ، مهينو، چنڊ، مان ورتل آهي. نئون چنڊ توهان ڏسي نه ٿا سگهو، ڇاڪاڻ ته اهو سج سان سڌي لڪير ۾ هوندو آهي ۽ سج جي روشني چنڊ جي تمام پري واري پاسي تي پوي ٿي. پر جيئن ته چنڊ حرڪت ڪندو رهندو آهي. سج ان جي ڪنارن کي پڪڙڻ شروع ڪري ٿو ۽ ان کي اڌ گول سنهڙي چنڊ طور روشن ڪري ٿو. جيڪڏهن توهان وٽ دوربين هجي ته چنڊ کي ڏسڻ جو اهو بهترين وقت آهي. پاڇا تمام وڏا ۽ ڪارا هجن ٿا. اهي سچ پچ چنڊ جي ڊرامائي خاصيتن کي اجاگر ڪن ٿا. ان تي تمام وڏا ڪارا نشان نظر ايندا، جيڪي شمسي نظام جي ابتدائي ڏينهن دوران ٿيل خلائي بمباريء جا نشان آهن. جيئن ته چنڊ وٽ پنهنجي مٿاڇري کي ڍڪڻ لاء ڪو وايو منڊل نه آهي، تنهن ڪري اهي داغ پنهنجي اصل شڪل ۾ جيئن جو تيئن موجود آهن. مڪمل چنڊ تڏهن ٿئي ٿو جڏهن چنڊ سڀ کان وڌيڪ روشن ٿئي ٿو ۽ سج جي سامهون آسمان ۾ هجي ٿو. هاڻي توهان کي دوربين ڪڍڻ جي ضرورت نه آهي پر ان جي مهانڊي کي بنا دوربين جي ڏسي سگهو ٿا. توهان چنڊ جون اکيون، نڪ ۽ وات ڏسي سگهو ٿا. اصل ۾ اهي ڪارا داغ ٽي پوائنٽ اٺ ارب سال اڳ چنڊ کي لڳن خلائي پٿرن جا نشان آهن. هر سال ڪجهه نه ڪجهه ڊرامائي ٿي سگهي ٿو. چنڊ جو مدار ڌرتيء کان ڪنڊائتو ٿئي ٿو. ۽ ڪڏهن ڪڏهن مڪمل چنڊ ڌرتيء جي پاڇي مان گذري سگهي ٿو. ائين مڪمل چنڊ، چنڊ گرهڻ جو شاندار نظارو ڏسڻ ۾ اچي ٿو يا وري چنڊ غائب ٿي وڃي ٿو. اهو نظارو سچ پچ ڏسڻ وٽان آهي. چنڊ اسان جي آسمانن ۾ تمام گهڻو روشن ٿي سگهي ٿو جيڪڏهن ان جو رنگ اڃا هلڪو هجي ها ۽ نتيجي طور وڌيڪ عڪس ڇڏي ها. اپولو خلاباز جن 1960 ۾ چنڊ جو دورو ڪيو ۽ اهي جڏهن 1970 عيسويء ڌاري چنڊ تي پهتا ته ايڏو حيران ٿيا ته جبل ڪيڏا نه ڪارا هئا. نيل آرمسٽرانگ چنڊ تي پير رکڻ وارو پهريون ماڻهو هو. ان لکيو ته ان جا رنگ ڪاراڻ وانگر آهن. جيڪڏهن توهان سوچو ٿا ته اهو سينگاريل رنگ آهي ته پوء درست هوندا. هڪ ليکڪ جنهن کي نيل آرمسٽرانگ پسند ڪندو هو، تنهن هڪ ڪاري ڀوري رنگ کي بيان ڪرڻ لاء اهي لفظ چيا هوندا، جنهن جو ڪو نالو نه هو. ۽ دوستو مان اميد کيان ٿو ته توهان کي سمجهه ۾ اچي چڪو هوندو ته چنڊ ڇو چمڪندو آهي. توهان جي وڊيو ڏسڻ لاء مهرباني ۽ توهان ڪمينٽ ڪري مون کي ضرور ٻڌائيندا ڪيو ته توهان کي هي وڊيو ڪيئن لڳي ان سان منهنجي به دل تمام گهڻي خوش ٿيندي آهي ۽ اگر توهان وٽ ڪجهه سوال آهن جنھن تي آئون وڊيو ٺاهيان ته اهي مون کي ضرور ڪمينٽ ڪري ڇڏجو.